تیز مہ۔ نے اسہ وخت اس مگہ شف شفستان اٹ خنتوسٹ؟ جی ہو، بھاز خنانس کنے ہموڑے۔ تو ہمو زبان اٹ نے خوش آمد کیو۔ کننگ کیس کہ خواجہ؟ رے وے ولے وتا وتو۔ انا سیتا انا وتلا سینا۔ درڈا۔ الا وتو۔ الا وتو انا منت مندو۔ الا نرما نرما۔ انا سیتا۔ ولے مت کا متا۔ ولے منت متا۔ ولا ویلا۔ ولا ہولا۔ نے رنگ متا۔ ولا ہول۔ نے رنگ متا۔ منت وار، بالکل نی ہمو شف شفستان والا سنگت اس۔ تو ارے کس اس برے گڑاس سوال کینہ، چاہے اولی سوال آ جواب تس ہم، the motor cycle اوڑکہ سلوک ءِ۔ ارے خواجہ اس، دا مچی ٹی خواجہ اس۔ مشکل ءِ دنو برے بغیر کنے ہندا میدان اٹ۔ نی سلوک۔ ارے خڑک برے مر نن توار کننگ ءِ ننے۔ کنا خواجہ دا مائک ءِ ہرف ہنداٹی جواب ایت۔ دنیا ٹی دنو سوال اس پیدا متنے ہرانا جواب دا ذہن ٹی مف۔ بابا مائک ءِ ہرف اسہ وار۔ کنے ننا خلق ٹی کم۔ مائک ءِ مل اسہ وار، کمپیوٹر ءِ اسٹارٹ کرک۔ انت پارہ ننا خلق ٹی؟ کنے ننا خلق ٹی کمپیوٹر پارہ۔ کمپیوٹر پارہ۔ ہو، the memory ءِ خنسہ نا۔ جی ہو۔ دا کبھی کرپٹ مرپٹ ءِ تپک۔ اگر اور داٹی کل نا جواب موجود ءِ۔ اگر جواب بتو نے تو دا گڑا بھاز زو کرپٹ کیک دننگا میموری۔ او تو دنے نا، اینٹی وائرس ہم ارے ایٹی تے۔ او مالو آن کرپٹ مرپٹ تے ختم کیک۔ اچھا، تو نن فارمیٹ کننگ ءِ ہم تکڑا ان انشاءاللہ۔ اگر فارمیٹ کننگ ءِ تے نی چاسہ نا، جی ہو۔ تو گڑا نا ریکوری ءِ تے واپس چانہ۔ ہو۔ خواجہ، کل آن مست نے آن سوال ءِ، اگر ہنداڑے جواب تسس ہم نے دا مبارک مرے۔ نی پا دنیا ٹی ہرا جاندار نا مسہ است مریرہ؟ داڑکن ہرا سوال نا جواب ءِ پاس، ہرا جاندار نا مسہ است مریرہ۔ Very, very simple. چٹ آسان ءِ۔ او ہرا چک ءِ، مطلب ہرا ساہدار ءِ، او سہی ککڑ ءِ۔ اونا مسہ است مریرہ۔ ککڑ نا مسہ است؟ او امر؟ او امر؟ درو نیم کیلو سلکٹک، ارا دریٹ تا، تو مسہ است اسریٹ تا۔ اور داڑان علاوہ بلکہ لخ تا مرٹ اسرہ۔ بابا، او دن پین ککڑ اسے نا است اوٹ شاغانے، لیکن دنیا ٹی اسہ مچھی سے ہرادے پارہ کیٹل فش، اونا مسہ است ءُ۔ ترڑ غلط جواب۔ دانا خاطر نا خا لٹ ایترہ نن حاضر ان۔ اچھا، تو نی دا پا۔ ہاں۔ میزبان ہڑکہ سوال۔ مچھی خنانس ریک اٹی چرینگک یا دیر اٹی؟ دیر اٹی۔ دیر اٹی۔ تو مچھی ہرا ٹائم تینا خن تے تر کیک؟ واہ جی واہ، دا بسنے سوال نی وانو تیار اس، اسہ وار ہڑکہ جواب ءِ بن نا۔ ظاہر ءُ ہیت اسے ہرا وختا تغ ہلک ساہدار ءِ تو کنا واجہ خن تے بند کرو یا خاچو ءِ بس خلاص۔ تغ ہلک تا۔ ہرا وختا کہ گڈا گڑا تو ای نے دا پاو کہ مچھی دا بجل قربان کف او کئے ہم اونا خنک بند مفسہ، جواب غلط۔ لیکن نے دیوہ، دا غم ءِ کپیس کہ نی ہندن داڑے سلوک مروسہ کہ ہندن دا لٹ آتا بدل نے سواری ءِ۔ اچھا، نی انت پارے؟ الے بو یار، نن پانہ اسہ وار ننا ہوش داڑتون ءِ۔ دادے اینو دیوک۔ اچھا، خواجہ نی دا پا۔ تو اوار سوار دروڑ داکا۔ ہو۔ سوال ءِ۔ اچھا، نی پاسہ کہ مچھی تینا خن تے بند کپک۔ جی ہو۔ اور کل آن زیادہ ساہدار ہرا کہ گرفتار مریک دا جال ئنا تہٹی، او ہم تو مچھی ءِ۔ اگر خنک تا بند متورہ، گڑا او امر جال ئٹی بھازنگرہ دنیا نا۔ او جتا ءُ مسئلہ سے، لیکن ای نے سائنسی ہیت اس پائے، نی دا پا، نی دا پا، او جواب نا غلط مس، دا پا، ہرا چک ئنا خواہا کل آن بھلن مریک، دا جواب ءِ پا۔ او۔ دو زردئی مشینی آ ککڑ نا۔ بیٹی انت اس۔ ارے اسٹ ءِ تا ہلے ارا زردئی ٹی تا، یعنی ارا دانہ ہلکو تو پا چار دانہ دریسرا۔ اچھا، تو نا جواب ای نے دا پاو، دا دو زردئی خواہا دانا جواب اف، بلکہ شتر مرغ نا خواہا کل آن بھلن ءِ۔ دا جواب نم غلط ءِ۔ شتر مرغ ہرا اسٹ ءِ دا۔ اچھا۔ تو بابا مونی دنیا نا کل آن تیز رفتار انگا چک ئنا پن ءِ پا۔ تیز رفتار انگا چک۔ کس بھئی نن ہچ خنتننک۔ ریگستان ٹی پیدا مسنن، شار اسے ٹی پیدا مسنن۔ ننا اراتے ٹی بلکہ اوفتا کدام آک امر اریر، توتکی۔ امر۔ او توتکی صاحب۔ تیز تا امر امر بال کیک، دن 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 کائک۔ نی خنانس خدا نا شان۔ داوڑ بال کیک، کپوتے خنانس، مٹھو ءِ خنانس۔ ارے بس نی۔ خدا نا شان ءِ کہ اسہ چغل چک اس توتکی نا تعریف ءِ کننگ ءِ۔ ای نے دا پاو کہ دنیا ٹی اسہ چک اسے ہرادے باز پارہ، باز نن شکاری یا شکار باز پانہ، او دنیا نا کل آن تیز رفتار انگا چک ءِ۔ نی بھاز صحیح پائک۔ بلکہ مرے، بلکہ مرے، ہو، ہو، مننگ کیک۔ سوال۔ اچھا۔ ہرا جاندار نا عمر کل آن زیادہ مریک؟ ہرا جاندار نا عمر کل آن زیادہ مریک؟ کل آن زیادہ۔ دا تو ہچ سوال اس افک۔ تیار مرے شکری اینو۔ دا ہرا جاندار نا پاریس عمر کل آن زیات مریک۔ کل آن زیات مریک۔ کچک نا ءِ، کچک نا۔ کچک نا مریک۔ ہتو تو صحیح۔ چنک آن بھلن مسن گلی تیٹی شام تو وکارا اور داسکان وکرے۔ اریر کہ اریر۔ مطلب دا بابا، اے دنی اے کچک اک چنکی ان وکانو، او کسکنو، بھاز آک تا حکیم نا بشخ مسنو، دا نسل در نسل برسو، دا پین کچک ءُ، لیکن اصل اٹ مگرمچھ نا عمر کل آن زیادہ ءِ، ہرا 400 سال اسکان زندہ مریک۔ نا جواب غلط ءِ۔ Se viene el pasito de la Martita. ارے کس ویرے ننے گم کتا پٹرول کبین ءِ۔ ادا دے داسہ ہرفوٹ ہم کروٹ تا۔ دیرہ وہ چلینگ پکک۔ دیتا خدا بابا سوال خواب بس یہ، بس یہ کنے۔ ارے بس یہ۔ ہتھیار بچس۔ ننے یہ سوال کا ہوئے سن، ننا خمر تو پرائمری پاسن۔ داسہ کن موٹر نا رنگ خلوک کن نخپین دوست برسٹی۔ او، اچھا۔ تو خواجہ ناد نی مچے ہرفس۔ چلے، جی او۔ داڑے بدلہ نا۔ پوری تا بدلہ ہلنگ کنے۔ او دن تیتس کنا سوال تو غلط مفس گڑو دن تیتس تا۔ اندن او توری اودے، نی دا پا کبینی انت پارہ، کبینی۔ مہنگائی پارہ۔ مہنگائی پارہ۔ ہلا انت پارہ۔ تتوس۔ کنا سوال نا چنکو جواب اسے۔ کبینی، جاگہ اس جن اس مرے پہ فلان گلی آن ہنپیرے اوڑے کبینی سرے، کبینی پارہ پاپس تا۔ پارہ تا۔ پارہ تا۔ ہاں۔ تو دا غلط پارے گڑا۔ ارے پہ سوال کر یہ تا نا۔ کنا دو خوارش تو کنیرہ۔ لیکن وہ مفت کن جانی پارہ۔ تو نی دا پا، مختصر پا، قلم انت پارہ، قلم۔ چانس اسے۔ قلم انت پارہ۔ نیت کش تاپی اس۔ ارا پین لکھی ہے تو پارہ قلم۔ انت قلم پارہ؟ دا پین۔ پارہ۔ ارے ون۔ تتوس۔ تتو نا۔ قلم معلوم ہے، غلط پائے کنا وجہ معلوم لٹتی سرتا۔ نی امر بالو خلیس بندغی۔ جلاد نے مجرم کا سر قلم کر دیا، قلم لخ نہ خلنگ پارہ پاپسہ۔ خڑک تینے خواجہ، خڑک تینے۔ ہاں، بربو۔ بے بخت۔ بے بخت اس کا نہیں۔ یہ سوال سور انت پارہ، سور چنکو جواب اس بے بخت، داخ چنکو جواب اس۔ سور لیمبو سور، پے کنگو سور، سور۔ دس نی تینٹ پانی غلط تریس افیس۔ میڷ ئنا چوری سور پاپسہ۔ Sigue moviendo la Marta, movete Martita, movete Martita, movete Martita. اچھا۔ خلنگ ہم بفک دادے۔ توار کیو منٹ پین۔ ولے بے زبان اسے۔ خیسن انت پارہ، خیسن۔ زو جواب آتے ٹائم ہنانے، خیسن انت پارہ۔ ٹماٹر خیسن ءِ۔ اور ازبک نا مون ہم خیسن ءِ۔ تارا ہم خیسن ءِ۔ اہو۔ اچھا۔ وا تتوس۔ نی دا پا۔ پہ فلانہ ہنانے خزانہ ختک خیسن پٹک، خیسن ایدے پارہ پاپسہ۔ پارہ تہ نا؟ پارہ تہ۔ پارہ تہ۔ چانس اس جوان ارے نے تون۔ زوک موٹر سائیکل they, ای کپ انت پارہ؟ کارے مرے۔ کپ انت پارہ؟ کپ۔ کپ۔ دا ٹورنامنٹ شروع، فائنل ہر کس کٹا، او کپ اس کٹا۔ اچھا۔ ہلا۔ دا تینٹ پاس کہ نی ملامت یا ای ملامت، کپ پرغنگ پارہ پاپسہ پائے گلو کپ کا کوٹخ نا کپ خننگ پک۔ یہ غلط، ٹھیک ہے، ہاں، غلط۔ صحیح ہے۔ ہاں۔ لے ہرا کہ نی مگت۔ پین سوال کیو یا؟ آقا بس کنے۔ پٹرول دن کو بے مسنے انت پاو نے۔ اللہ دا ہنگا موٹر سائیکل اس کپس۔ تو دپیس تنے۔ آخ کنے ضرورت اف دا۔ ارا بندغ مسر۔ مسٹمی چانس خواجہ اس کنا اصل جواب ایتے۔ خواجہ اس اصل جواب تننگ کہ برے۔ سبحان اللہ۔ ہرفینے تا بے بختی، ہرفینے تا، ہرفینے تا بے بختی۔ نہ، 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 دا کنا کاریم ءِ۔ اچھا، میں کہ۔ جی۔ نیاڑی کڑکا۔ دا دیر کنا ماندہ، نہ، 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 دا تو کنا ماندہ ون سیدھا جی۔ سمرے۔ دا ماندہ نہیں ہو جاؤ۔ کوئی بات نہیں بھائی۔ کہو سلامت ہو جاؤ۔ یار آپ، نی تینا دا اردو ءِ تین تو تخ، کوشش کن تو براہوئی کا۔ اچھا۔ جی۔ پین تو خیریت ءِ؟ خیریت ایلم، ٹھیک ٹھاک۔ انت سیک بسونس داڑے؟ بسونٹ ہندا دوست آک خناٹ ٹپنگار داڑے، پا مچ ای ہم ٹپنگو۔ اچھا۔ جی ہاں۔ تو بس بغیر سوال آن امر حوالہ کیو تنے؟ ہاں، بغیر سوال آن باید نی سوال خیال۔ سوچ کر۔ بابا۔ نڑکا جی۔ اولی سوال آن پد دوارہ نا ءِ۔ دوارہ نی لٹی تہ۔ کنا خواجہ۔ جی۔ نی دا پا۔ ہاں۔ چلہ انت پارہ؟ چنکو جواب اسے، اصل جواب ءِ کنا پا۔ چلہ ایلم ہمو بندغ کائے چار تو، اودے ہم پارہ چلہ۔ چار تو کائے؟ جی ہاں۔ نہ، نہ، چار تو نہ، چل دے کائے، اودے پارہ چلہ۔ اور اسٹ ذکر کے، چار تو ذکر کے، اودے ہم پارہ چلہ۔ ہاں۔ ہاں، چار تو ذکر۔ نہ، نہ، چار تو۔ یار، نی کوشش کس اور مچھڑ صحیح مانے لکھ۔ تو خواجہ، ہمو داڑے۔ ہاں۔ کنا خواجہ، دا ایلم ای خلی دا، دافتا ننا وجہ صحیح جواب تننگ کنا کپرہ۔ ایلم خلیسہ داتم اگہ کرائی و بدن اسرہ۔ نہ تو۔ واپس دا کنتونے۔ جی، واپس پا۔ استعمال کپا۔ واپس پا، واپس نی دا پا۔ چلہ انت پارہ؟ ایلم چلہ اسٹ اس چل دے اراٹی ذکر کے۔ جی۔ اراٹی زنڈے اودے کہ ارے پارہ چلہ۔ امر چلہ پارہ تہ؟ بس چلہ پارہ تہ، چلہ کشک۔ جی ہاں۔ جی۔ اور اسٹ کہ ارے ہمودے پارہ کہ چل دے کائے تبلیغ ٹی، اودے ہم پارہ چلہ۔ جی۔ اور اسٹ ہمودے پارہ کہ بھئی باسنی کٹا بریک یخ، اودے ہم پارہ چلہ ایلم۔ تو کنا اصل جواب انت ءِ؟ اصلی کل ہیت آتا معنی ہندا اسہ ہیت سے نا معنی کل اسہ ایلو کشک۔ امر انت اس کشک اسہ؟ معنی اس کشک ایلم، اسہ ہیت کل معنی کشک یعنی کہ۔ یعنی اسہ لفظ نا کئی معنی مریک۔ جی ہاں، نا، نا۔ جواب درست۔ امر درست؟ ننے شش شش سوال، اودے اسہ سوال اس کرے، کتو بس جواب درست۔ یار انصاف نی من تو کنی مسا۔ انت اس جواب، انت اس؟ جواب ہی نے پاو دا۔ جواب انت اس؟ اسہ لفظ نا کئی معنی مریرہ۔ ننا واری الو تو داخہ معنی۔ داسہ پہہ مسس متوس کہ اسہ لفظ نا کئی معنی مریرہ، چلہ مسہ گڑا بلکہ چار پنچ ءِ پارہ۔ گڑا داخہ نم معنی پارینو، معنی الورہ؟ او متور معنی، کنا خیال معنی دا سیدھا دفانے۔ داسہ پہہ مسٹ، داسہ پہہ مسٹ۔ اسہ لفظ نا یعنی کئی معنی آک پیش تمرہ۔ داسہ پہہ مسٹ۔ آخا، داسہ۔ خواجہ اسہ ہیت اس خفتوس۔ نما مثال سبحان اللہ سرکس نا بیش نا مس، ہڑتوم آک پہہ مسرے نا۔ سرکس اسے ٹی پائے اینو جڑک اس کرے شغل اس۔ کل ساہدار آک مخار، بیش ہندن شاہ رخ خان آنبار سیریس اراکہ۔ پگہ کہ کل ساہدار آک خاموش ءُ، صرف بیش مخک۔ پائے انت سے پائے ہمے درو نی تے داسہ پہہ مسٹ۔ منت وار۔ Se viene el pasito de la Martita, número 2, DJ Tadeo. Muchachos, sigue moviendo la Marta. Movete, Martita. Movete, Martita. Movete, Martita. بہت بہت شکریہ استاد سلیم، حدود سرپرہ۔